اگر مے پگے پڑ مادانس مز وچھو ننگے ایت بہ پالو روستے تی زنج یاد تھا جو سو کرو تبدیش یاد پدر گس روزن اس لیے کر جو اکھس کام بانو تے پالو چارے پر مے باسا ٹریک سوٹ تے یے مسالو ہائے مسالو شارٹ گرم پان بیان چاہے جیکٹ تھائی مے تے پتہ چجن پوسٹوں کو کس کوت تک پان پریشان پروا جن کی اخر پٹھس نہ یمن تے عقل چھ نہ تے یمن پاپتر بھائی چھ میں تے چھ نہ عقل تراکو میں پاپتر بھائی چلے کلان سے جمس دانس مس پالو روستی ننگے تو وریا نہیں میں جگر جن پچھ بہ میں نہ خدا اے من چھ نہ عقل واقل کی یمو چھ نہ پالو پالو مت کی تے کر جو کام بی کر جو ہاس تو ہوش بیٹھا مالی سے تے شامس کات کرت موبائل تلجو نا اتس کت کی راست ہوش کرجو اندر کین بیو سا وشیرس بیو کوچن مز بیو پالو لاگت بیو کیا یہ چون کنس جیمستان چلان یا چون کنس چلے کلان بھران چلان توڑ مز نیر جو نیبر کی پٹ جانا خدا دبان اتما گج اللہ تعالی بچن بے کووڈ ہس تو ہوش کر یہ ٹھنڈ ملک شاشی کشیر چھوت مزا ایم ایس سی چلے کلان سی تھی شیر پیار سی تھی ہاں ہاں کم ٹورسٹ چھ یوان گلمرگ نا سونہ مرگ نا پہلگام نا یوس مرگ نا نظارہ وچنہ تر فکر مگر کیا کرو یہ اس عادت ہکہ چنہ پھل مکلے تہ چھو ون چنہ چنہ چھو